ڏيکاري. ڪاڪا ڇن ضمير ٺرڻ جي، هر ڪا راهه نه منزل ماڻي، ڪا ڪا راهه توڙ رسڻ جي. روپلو ڪولهي انگريزن کان وڙهي پنهنجي هڪ سچي دوست ۽ وطن سان محبت جو اظهار ڪيو آهي. اهي سڀ جيڪي گڏ ٿيا آهن، اهي ماڻهو، اهي ڪولهي، اهي سنڌ جا ڪولهي هاڻي جاڳيا آهن. سجاڳي آڻيو پنهنجي پاڻ ۾، پنهنجي ضمير ۾. ته شاعر چوي ٿو، روپلا توکي سنڌ سڏي ٿي، تنهنجي شهپر جهڙو سنڌو، روز لهي ٿو، روز مري ٿو، لاڙ سدا جي لنگي اوڍي، بي ترتيبا ساهه ڀري ٿو. ڪارونجهر تي چانڊو ڪيجي، اجرڪ ڏاڍي آتي آهي، ڪينجهر جوهر ڪنول اڃائي، زخمي ڇاتي ڇاتي آهي، ٽوليا تولئه رات تڪي ٿي، روپلا توکي سنڌ سڏي ٿي. من من جي آ مڇر ماٺي، چڪ چڪ چيڙون چيڙون آهن، لالي باغي گل جون پوتيون، ڏس تون ليڙون ليڙون آهن، سڏڪو سڏڪو مڪلي جهڙو، وڻ وڻ تي اوناڙ وراڪا، پير ونگيل ۽ ڇير رنگيل آ، سانجهي تو لاء پير کڻي ٿي، روپلا توکي سنڌ سڏي ٿي. روپلو ڪولهي جڏهن انگريزن کان وڙهي رهيو هو، جڏهن هن انگريزن کان فرنگين کي پنهنجي ديس تي بار ڪندي محسوس ڪيو، تڏهن هن انگريزن سان اعلان جنگ ڪيو ۽ سندس للڪار بالوا جي ڀٽ کان وٺي ڀٽائي جي پٽن تائين ديس دشمنن جي پيرن جا تر ڪڍي ڇڏيا. هن اعلان جنگ ڪيو. روپلي ڪولهي تي مختلف قسم جو تشدد ڪيو ويو، هٿن جي آڱرين ۾. ڏيئا ٻاري انهن ۾ شعلا نڪتا، مگر اهي شعلا روپلي ڪولهي جي ارادي کي وسامي نه سگهيا. ڏئي آڱريون ڏيئا ٿيون، دودن جيئن ڌڪن، ڪولهي ڪارونجهر جو پيو کلي، مڃ مچن، انگ انگ آزادي جو پيو ڊوڙي رت رڳن، اڳيان فرنگي ڦندن، پريم روپلي ٻول نه ٻيو. جڏهن روپلي ڪولهي انگريز سامراج روپلي ڪولهي جي وني کي ورغلائي، جڏهن مختلف سازشن، جاگيرن، انعامن ۽ لقبن جي لالچ ڏئي جڏهن آندو ويو، تڏهن هن جوڌي جوان جي وني چيو ته روپلا مري وڃجا پر پنهنجي ساٿين جو هن ملڪ جي غدارن کي پنهنجي ساٿين جو ڏس نه ڏجان، آئون تو جهڙا هزارين روپلا پيدا ڪندس. من مڪن اهي مائرون جي سوريء ڄڻن، لوڏي پينگهه لال جو سر ڪيڏارو ڳائن. جنگي ميدان ۾ سي ڪونڌر ڪوهائن، تن سدا سهاڳڻي آنسو نه اچي اک مان. جناب صدر روپلو ڪولهي ان طبقي جو فرد هو، جيڪي موٽڻ کان مرڻ بهتر ڄاڻيندا هئا. ڪارونجهر جي ڪونڌرن، پارڪر جي پٽن ۾ اهڙي ته بهادري ۽ همت سان آزادي جي جنگ لڙي، جو هن جا پڙاڏا اڄ به تصور جي ڪنن سان پارڪر جي پهاڙن ۾ ٻڌي سگهجن ٿا. ته جنگي انهن جنگي ميدان ۾ پنهنجي وطن تي پنهنجي جسم تي سرير ۾ گاهه سندي ڪنهن ڌاري ڦورو کي پنهنجي مقدس ڌرتي تي پير ترڻ نه ڏنا. جنگ آ جنگ آ منهنجي توسان جنگ آ پليت پير پري ڪري ڌرتي منهنجو ننگ آ. اسان جنهن ڌرتي تي رهون ٿا اها ئي ڌرتي اسان لاء سڀ ڪجهه آهي. اسان کي پنهنجي رت جي آخري ڦڙي تڪ ان جي حفاظت ڪرڻ گهرجي. ٿر جون سڪي ٺوٺ ٿي ويل ليار جون ٽاريون چون ٿيون تنهنجي وئي کان پوء رات رهي پئي آ صديون گذريون روپلا تنهنجي ٿر ۾ رات رهي پئي آ. آخر ۾ آئون ايوب کوسي جي هن سٽن سان پنهنجي تقرير جي پڄاڻي ڪندس. پکن کي پتو هو، اسان کي خبر هئي. اگهاڙيون انڌاريون سڏن کي لکينديون، گليزي غداريون وطن کي ڪکينديون. پکن کي گلن کي چتائون چٽينديون، صدين جون سڳنڌون ڇڏيندا هي ڦٽائي، هي ويشن ويشي حسن کي ڇڏيندا لڻائي. اڪن کي پتو هو، اسان کي خبر هئي، هي جابر، هي قاتل، هوائون گهٽيندا، هي بدذوق باندر، پڇائون لٽيندا، جهالت جا بيواس نعرا لڳائي، هي جاهل اڙندا ڏينهن کي اجهائي. اڪن کي پتو هو، اسان کي خبر هئي. هي چمدان لوڏي هٿن کي هلوڙي، هي چمدان ڪاڪل چپن تي رکوڙي، هي چمدان لوڏي مٿن کي هلوڙي، هي چمدان لوڏي هٿن کي هلوڙي. اسان کي خبر هئي ته اعلان ايندا، دلن کي ڏڪائڻ شيطان ايندا، تڏهن ڪنهن به ٽاڻي نه ننڊون ڪيونسين، سوين خواب ڇاڻي نه ننڊون ڪيونسين، پڻي پر گهڻن کي ڇڏيوسين ٻڌائي، مٿان هٿ پنهنجو ڪو هٿن مان ڇڏائي، اچو سج گوليون انڌيرو هٽائي، اچو سج گوليون انڌيرو هٽائي. جيئي امر شهيد روپلو ڪولهي. Thank you. Arun تنهنجي لاء.